بىز ھەممىمىز بىر تۈركىي. بىز ھەممىمىز بىر تۈركىي، تۈركىستاننىڭ پەرزەنتى. ئۇيغۇرلارنىڭ ماكانى، شەرقىي تۈركىستانىم قېنى؟ ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم قېنى؟ ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم قېنى؟ بايرىقىمىز كۆك ئىدى، ئورتاسىدا ئاي بار. باتۇرلىرىمىز كۆپ ئىدى، قىلىچ قالقان يايى بار. تاغلىرىمىز ئېگىز ئىدى، ئالتۇن كۈمۈش سايى بار. سايلىرىمىز كەڭ ئىدى، تۇلپارلىرى تايى بار. ئۇيغۇرلارنىڭ ماكانى، شەرقىي تۈركىستانىم قېنى؟ ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم قېنى؟ ھەي! تەكلىماكان چۆلى بار، بۇغدا باغراش كۆلى بار. ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم مېنىڭ. ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم مېنىڭ. ئاي يۇلدۇز بايرىقى بار، شەرقىي تۈركىستانىم مېنىڭ. شەرقىي تۈركىستانىم مېنىڭ. Good morning, ladies and gentlemen. We, the people of East Turkestan, now like to announce the parliament and the constitution of the East Turkestan government in exile. Before we start to announce the parliament of the government in exile of East Turkestan, I just want to introduce our fellow government officials. The president of East Turkestan government in exile, Ahmet Egembadi. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك خانىملار، ئەپەندىلەر، مەشەدە ئولتۇرغان بارلىق ۋەتەنداشلار. بۈگۈن بىز ۋاشىنگتوندىكى ئاخبارات كۇلۇبىدا شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ قۇرۇلۇش مۇناسىۋىتى ھەم شۇنىڭ بىلەن بىرگە شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ ئاساسىي قانۇنى، شۇنىڭ بىلەن بىرگە پارلامېنتنىڭ ئىشقا كىرىشىش مۇناسىۋىتى بىلەن بۇ يەردە ئۇچرىشىپ ئولتۇرۇۋاتىمىز. مەن چىن دىلىمدىن ئاۋسترالىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم نامىدىن ھەم شۇنىڭ بىلەن بىرگە چەت ئەللەردە ياشاۋاتقان ھەم مەملىكەت ئىچىدە خىتاي كوممۇنىستلىرى ئىشغالىيىتىدە ئاستىدا تۇرۇپ، دۇنيانىڭ ئادالەت ۋە دېموكراتىيە مەركىزى بولغان ئامېرىكىنىڭ پايتەختىدە بۇ بەرگەن تارىخىي بۆلگۈچ بىر ۋەقەنى ئالاھىدە ئەسلەپ تۇرۇۋاتىمىز. مەن سىزلەرنى، ھەممىڭىزلەرنى ۋەتىنىمىزنىڭ مۇشۇ بىر تارىخىدا، بولۇپمۇ 1949-يىلدىن كېيىنكى 55 يىللىق تارىخىدا بىزدىن بۇرۇن ئۆتكەن ئەجدادلىرىمىز ئارزۇ قىلغان، لېكىن كۆرەلمىگەن ۋاشىنگتوندىكى شەرقىي تۈركىستان مىللىي فرونتىنىڭ رەھبىرى، دوستىمىز ھەم ئىنىمىز، ۋەتەندىشىمىز ئەنۋەر يۈسۈپ ھەم شۇنىڭغا ئوخشاش بىر قانچە قېرىنداشلىرىمىزنىڭكى تىرىشچانلىقى بىلەن قۇرۇلغان بۇ سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭكى تەنتەنىسى بىلەن ھەر قايسىڭىزلارنى تەبرىكلەيمەن. ئىنشائاللا، بىز ھەممىمىز مۇشۇ بىر مۇجادىلىگە ئاتلاندۇق. ئىنشائاللا، بۇ بايراقنى ئاخىرغىچە چۈشۈرمەيمىز. قولىمىزدىن كەلگەن بارلىق ئىمكانىيەتلەر بىلەن ۋەتىنىمىزنىڭ ئازاد بولغان كۈنىگە قەدەر بۇ ئىشنى داۋاملاشتۇرىمىز. ھەممىڭىزلەرگە سالامەتلىك تىلەيمەن. Now I would like to introduce Abduvali Jan. بۇ كىشى، this gentleman, right now, he is the vice president of East Turkestan government in exile. Meanwhile, he is the president of the East Turkestan Immigrants Organization, a well-known organization which has been very active in terms of addressing the cause of Eastern Turkestan, freedom and independence for many decades in Turkey, Istanbul. I just want him to speak to the world right now, and so that we will proceed according to our agenda. Please, please welcome Abduvali Jan. Değerli muhterem Hazirun, benim konuşmam biraz Türkçe olacak. Çünkü Kazakça konuşsam da pek şey edemem, onun için Türkçe konuşayım. Evvela sürgündeki Doğu Türkistan hükümetinin kuruluşundan sonra ikinci kez toplanan toplantısına davetiye üzerinden Türkiye İstanbul'da Doğu Türkistan Göçmenler Derneği'nin yönetim kurulu başkanı olarak katılıyoruz. Ve 14 Eylül'de kurulan Sürgünde Doğu Türkistan Hükümeti'nin kurucularına önderlik yapan değerli milliyetçi, mukaddesatçı, vatanperver kardeşimiz, fidakar Enver Yusuf Bey'e huzurunuzda teşekkür ederim. Bu bizim memleketimizden, Doğu Türkistan'dan çıkışımızdan bugüne kadar 50 yıl, 60 yıl olmaktadır. O günden bugüne kadar özlediğimiz gaye, maksatımız sürgünde bir Doğu Türkistan hükümeti kurmaktaydı. Büyüklerimizin ve milliyetçi önderlerimizin. Fakat bu önderlerimiz maksatına ulaşamadılar. Efendim, ömür hayatı müsaade etmediler. Fakat biz sonra onların, efendim, izinde, onların, efendim, kurmuş olduğu, efendim, Doğu Türkistan Göçmenler Derneği olsun, Doğu Türkistan, efendim, bu Kurtuluş Komiteti olsun, New York'ta kurulan, bunların yöneticileri olarak canı gönülden biz desteklemek üzere toplantılara katılıyoruz. Gıyabi de olsa her birimize birer ünvan vermiş. Efendim, bendenize Cumhurbaşkanı muavini diye bir ünvan vermiş. Ya, teşekkür ederim. Ünvan verse de, verilmese de her daim Doğu Türkistan için, dava için kendisini feda edip ortada çalışan geniş arkadaşlarımıza, kardeşlerimize devamlı duacıyız ve destekçiyiz. Bu desteğimizi devam ettireceğiz. Çünkü devam ettirmezsek efendim, o zaman Doğu Türkistan Göçmenlerdir, Derneği'dir, Doğu Türkistan Kurtuluş Komiteti'dir diye bundan vazgeçmemiz lazım. Vazgeçmeyeceğimize göre biz ölünceye kadar ebedi Doğu Türkistan sürgünde kurulan hükümetini desteklemeye mecburuz, destekleyeceğiz. Kurtuluşa kadar, memleketimize ne zaman istiklal bayrağımızı dikinceye kadar devam edeceğiz, ölünceye kadar. Gençlerimizin, bundan sonra gelecek nesillerimizin bu davayı ilelebet yürütmesini, devam ettirmesini dileğiyle hepinize saygılar sunarım efendim. I apologize for the inconvenience for the many people, many journalists around the world or anybody who concerned about this event. I wish we can provide the translation of the whatever that the speaker said. Because of our tight schedule, we are unable to do that. But, I mean, all of the, you know, the cabinet members is going to provide the text of his speech, if anybody interested in that. And so, my name is Anwar Yusuf Turani. It's pronounced in Uyghur language, Anwar Yusuf Turani. And I am the Prime Minister of this government, East Turkestan government in exile. Now, before I read our joint declaration to address the world, why we set up the government in exile and what we want from the world, I just want to introduce Sultan Mahmud Kashgari. He is the chairman of the Parliament of East Turkestan government in exile. ئەسسالامۇ ئەلەيكۇم. مۆھتەرەم خانىم ئەپەندىلەر، مۆھتەرەم بەي ئەپەندىلەر ۋە بۈگۈنكى بۇ باسىن يىغىنىغا قاتناشقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان پارلامېنتوسىنىڭ ئەزالىرى، ھۆكۈمەت ئۈيەلىرى ۋە دىيە قىممەتلىك باسىن مەنسۇپلىرى. بىز 14-ئەيلۇل كۈنى سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ قۇرۇلغانلىقىنى پۈتۈن دۇنياغا تەنتەنە بىلەن جاكارلىدۇق. بۇ ھۆكۈمەتنىڭ قۇرۇلۇشى تاسادىپىي ئورتىغا چىقىپ قالغان بىر مەسىلە ئەمەس ئىدى. بۇ خەلقىمىزنىڭ، ئاسارەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۇزۇن يىللاردىن بېرى كۈتكەن جىددىي ئارزۇسى ۋە تەلىپى ئىدى. بۇ تەلەپ ئامېرىكىدا بىر قانچە يىللاردىن بېرى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق مەركىزىنىڭ پىرېزىدېنتى ئەنۋەر يۈسۈپ ۋە ئۇنىڭ مۇجاھىد ئارقىداشلىرىنىڭ تەشەببۇسى بىلەن دۇنيادىكى بىر مۇنچە مەملىكەتلەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى ئۈچۈن خىزمەت قىلىدىغان تەشكىلاتلارنىڭ، مۇھىم تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى 12 ئەيلۈل 2004تە، دېمەك، ۋاشىنگتونغا يىغىلىپ، مۇزاكىرىلەر جەريانىدا بىز ئاخىرى شەرقىي تۈركىستاننىڭ سۈرگۈندىكى پارلامېنتوسى ۋە شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىنى قۇرۇپ چىقتۇق. بۇنىڭغا پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى، مەيلى مەملىكەت ئىچىدە بولسۇن، مەيلى خارىجىدە بولسۇن، بۈيۈك ھاياجان بىلەن چوق ھەممىسى بۇنى قىزغىن قوللاپ-قۇۋۋەتلىدى. ھەممىسى خۇشاللىققا چۆمدى. مەن بۈگۈن بۇ مۇنبەردىن، مەن ھازىر مۇھاجىرەتتە تۇرۇۋاتقان ئىككىنچى ئانا ۋەتىنىم تۈركىيەدىكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمنىڭ بۇ ھۆكۈمەتنىڭ قۇرۇلغانلىقى، بۇ ھۆكۈمەتنىڭ رەسمىي پائالىيەت باشلىغانلىقى مۇناسىۋىتى بىلەن ئەۋەتكەن قىزغىن تەبرىكىنى ۋە سالاملىرىنى ھەر بىرىڭىزلەرگە يوللايمەن. بىز 20 نويابىر، قاسىمدىن باشلاپ ئىككىنچى قېتىملىق بىر توپلانتىمىزنى، يىغىنىمىزنى يەنە ئامېرىكىنىڭ باشكەنتى ۋاشىنگتوندا ئېلىپ باردۇق. بىزنىڭ بۇ يىغىنىمىزدا سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ ئاساسىي قانۇنىنى تەكرار كۆزدىن كەچۈرۈپ، بۇنى بىز ئەڭ ئاخىرقى قاراردىن ئۆتكەزدۇق. بۇ شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن ھەل قىلغۇچ ئەھمىيەتكە ئىگە بولغان بۈيۈك بىر تارىخىي ۋەقە. شۇنىڭ بىلەن بىللە، پارلامېنتو، ھۆكۈمەت رەسمىي ئىشقا چۈشكەنلىكىنى جاكارلاشتىن ئىبارەت تارىخىي بىر قارار ئالدۇق. بۈگۈن بۇ يەردە بىزنىڭ باش مىنىستىر، تاشقى ئىشلار مىنىستىرى بىزنىڭ مۇجادىلىمىزدە كۆپ غەيرەت كۆرسەتكەن ئەنۋەر يۈسۈپ تۇرانى بۇ ھەقتە سىلەرگە تەپسىلىي مەلۇمات بېرىشى مۇمكىن. يەنى بۇ تارىخىي ئەھمىيەتلىك بىر يىغىنغا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىر ئەۋلادى بولۇپ قاتناشقانلىقىم ئۈچۈن ئۆزۈمنى چەكسىز بەختىيار ھېسابلايمەن. ھەممەڭلارنىڭ بۇ يىغىنغا كېلىپ، بىزگە قوللاپ-قۇۋۋەتلىگەنلىكىڭلار ئۈچۈن، بىزنى دەستەكلىگەنلىكىڭلار ئۈچۈن چىن يۈرىكىمدىن تەشەككۈر ئېيتىمەن. ھەممەڭلارگە ھۆرمەت ۋە ئېھتىراملىرىمنى بىلدۈرىمەن.